السلام علیکم۔ من چہ شما دزبندی لوٹاں، من نام بی بی، من نشتگاں شیتوپا اسپتال کرا۔ من نام سائمہ، من شیتوپا اسپتال کرا نشتگاں۔ من یک معذوریں مردم، منی معذوریں مردمے و جند منی دلے مریضیں، جند بیمار و نادراہیں۔ اجا منا گولی درمانے زر نہ رسگائیں۔ من بے نظیر والائیں زر بیتگاں، من سئے رندا رستگاں و بند بیتگاں، من ہچ نہ رسگائیں۔ من گولی درمانے من حیراناں۔ من یک غریبے آں، یک بزگے آں، ہمچامے آں۔ من چوکوکے است معذوریں، بیمار، ہر روز چن گولیانی سرا ایں۔ من بزگیں پریشانیں مردمے، دعا کہ من اللہ شکر نیستیں۔ انو اور ہر چیز بیتگاں، منی لوگ جاگہ درو کپتگاں، من یک چولے تہا نشتگاں، پریشاناں۔ دعا کہ اللہ شکر ایں۔ من چار دنہ گونڈو آں۔ بزگ و پریشان آں، نانے ورگا نیستی۔ چوکو دعا کہ منا نزم کوئی معذورے۔ منی دل وال بند بیتا واجہ، منی دل چپی مستیں۔ ما زمبی مشین نہ ہم کتا، من اودا دل چپی علاج ہم کتا، علاج کتا، اے پیپ ما کتا چہ من دلا لاپا۔ او سوچن لاپ سوچن زمانے ما۔ من لاپ ناپگا میں سوچن جان، او میں گولیاں وراں، نو کم پہ آرام تر باں۔ من دل مریض، من دل ہچ نبی، دل منی چست نبی۔ ما چہ گولی ء درمان ء بزگاں پریشان آں، ایرا چنڈ نان ء بزگاں، مردے داو کہ منا نیستی۔ لوگ ء جاگہ کپتگاں، لوگ ء پہ نندگاں نیستی۔ من سک پریشان آں، منی مدد ء بکن ئے گوں اللہ ء۔ نوں واجہ منی دست ء ہچ گنجائش نیست، من چہ وتا مجبور آں۔ من ء ہچی، ہچی نان پہ ورگا نیست۔ منی گولی درمان مدد ء بکن کہ من کراچی ء رواں، منی مدد ء بکن شریں، من رواں وتی آپریشن ء کناں۔ منی گونڈو بیمار، معدہ ء مریض، دماغ ء مریض، گولی سوچنانی سر۔ چہ مردماں من مدد ء لوٹاں، چہ مردماں من چندہ ء لوٹاں، چہ مردماں من شما من ہمے زر ء چیزے بدیاں، من رواں وتی علاج ء کناں کراچی ء۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔